عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو ۽ بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. ايران تي اسرائيل ۽ آمريڪا جا حملا جاري، اسرائيلي فوج جو تهران ۾ صدارتي بيورو ۽ سلامي ڪائونسل جي عمارت تي 100 جهازن سان حملا، ليڊرشپ ڪمپليڪس تي 250 بم ڪيرايا ويا. ڪرمان صوبي ۾ وڌيڪ 13 ايراني فوجي شهيد، اسرائيلي ۽ آمريڪا جي حملن سبب ايران ۾ شهيدن جو انگ 787 ٿي ويو، اسرائيل فوج جو چوڻ آهي ته گذريل 30 ڪلاڪن دوران ايران تي 2000 بم ڪيرايا ويا آهن، ايراني فوج مطابق اسرائيل ۽ آمريڪا جي حملن ۾ وڌيڪ 13 فوجي شهيد ٿيا آهن. آمريڪا ۽ اسرائيل ايران ۾ فوجي اڏن کي نشانو بڻايو ويو، ايراني هلال احمر جو چوڻ آهي ته آمريڪي ۽ اسرائيلي حملن ۾ 153 ايراني شهرن کي نشانو بڻايو ويو. 500 کان وڌيڪ هنڌن تي 1000 کان وڌيڪ حملا ٿيا. پاڪستان ايران تي حملي کي عالمي قانون جي ڀڃڪڙي قرار ڏئي ڇڏيو. نائب وزيراعظم ۽ وفاقي وزير اسحاق ڊار چيو آهي ته ڳالهين ۾ اڳڀرائي باوجود ايران تي حملو ڪيو ويو، بيڪ ڊور رابطن ذريعي پاڪستان معاملا سلجهائڻ جي ڪوشش ڪئي، ايران اسان جو پاڙيسري ۽ دوست ملڪ آهي، اڄ به اسان ايران سان گڏ بيٺا آهيون. سينيٽ جي اجلاس دوران خطاب ڪندي وفاقي وزير اسحاق ڊار چيو آهي ته آيت الله خامنه اي جي شهادت تي وزيراعظم بيان جاري ڪيو، ايران لاء هر فورم تي آواز اٿاريو، پاڪستان واحد ملڪ آهي جنهن ايران تي حملي جي مذمت ڪئي، ايران مسئلي جي حل لاء هاڻي به ڪوششون ڪري رهيا آهيون. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته ايران تي جنگ مسلط ڪئي وئي، جيڪا اسرائيلي اثر کي پاڪستان جي سرحد تائين آڻڻ جي ايجنڊا آهي، اسرائيل جي قيام کان اڄ تائين اسلامي دنيا تي آيل هر آفت پويان يهودي نظريو آهي. يهوديت هڪ صدي کان عالمي معاشي نظام کي ڪنٽرول ڪري رکيو آهي ۽ وڏيون طاقتون يهوديت جي زير اثر آهن. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته پاڪستان ايٽمي طاقت آهي ۽ اسان جي هٿياربند فوج جي صلاحيت دنيا تسليم ڪندي آهي، ايٽمي ڌماڪا ڪري دنيا کي ٻڌايو ته پاڪستاني ايٽمي قوت آهي. افغانستان، اسرائيل ۽ ڀارت جي گڏيل ايجنڊا پاڪستان دشمن ٿي سگهي ٿي، قوم کي سازش سمجهڻ گهرجي. اطلاعات واري وفاقي وزير عطا تارڙ چيو آهي ته خيبرپختونخواهه ۾ سڄي رات ڪارروائين دوران افغان طالبان جا 40 دهشتگرد مارجي ويا، افغان طالبان بلوچستان جي قلعه سيف الله، نوشڪي ۽ چمن ۾ 16 هنڌن تي زميني حملا ڪيا. 25 هنڌن تي پاڪ فوج خلاف فائر ريڊ جون ڪارروايون ڪيون. وفاقي وزير عطا تارڙ چيو آهي ته افغان طالبان جي سمورن حملن کي اثرائتي انداز ۾ ناڪام بڻايو ويو، وطن جو دفاع ڪندي ايف سي جو هڪ جوان شهيد ۽ پنج جوان زخمي، فالو اپ آپريشن جاري رهندا. روس ايران تي آمريڪي حملا بند نه ڪرڻ تي ٽين عالمي جنگ جو خدشو ظاهر ڪري ڇڏيو. روس خبردار ڪيو آهي ته جيڪڏهن ٽرمپ ايران ۾ حڪومت جي تبديلي جي جنون کي نه ڇڏيو ته ٽين عالمي جنگ لڳي سگهي ٿي. ايران آمريڪا ۽ اسرائيل جي حملي کي برداشت ڪندو، آمريڪا ايران مٿان حملو ڪري ايراني قوم کي متحد ڪيو. آمريڪا ۽ اسرائيل ايران جنگ سان پنهنجن شهرين کي وڌيڪ خطري ۾ وجهي ڇڏيو آهي. سعودي جي گادي واري هنڌ رياض ۾ ٻه ڊرون آمريڪي سفارتي خاني سان ٽڪرائجي ويا، سفارتي خاني کي باهه وڪوڙي وئي، سعودي حڪومت پاران ڊرون حملن جي تصديق، اٺ ڊرون ڪيرائڻ جي دعويٰ، رياض انتظاميا موجب ايران مان ايندڙ ميزائل ۽ ڊرون جو مقابلو ڪري رهيا آهيون، ٽرمپ پاران مارجي ويل آمريڪي فوجين جو بدلي وٺڻ جو اعلان، ايران خلاف سخت ڪارروائي جو اشارو. وزيراعظم شهباز شريف سان پاڪستان پيپلز پارٽي جي وفد جي ملاقات، سياسي صورتحال ۽ قانون سازي وارن معاملن تي ڳالهيون، راجا پرويز اشرف، شيري رحمان ۽ سيد نويد قمر جي اڳواڻي ۾ پي پي وفد وزيراعظم سان ملاقات ڪئي، پي پي اڳواڻن پاران پارليامينٽ ۾ اهم قانون سازي لاء اعتماد ۾ نه وٺڻ تي خدشن جو اظهار. وزيراعظم پاران پارليامينٽ ۾ قانون سازي بابت پيپلز پارٽي کي اعتماد وٺڻ جي هدايت، شهباز شريف چيو آهي ته پيپلز پارٽي حڪومت جي اهم اتحادي پارٽي آهي، ان جا سمورا خدشا ختم ڪنداسين. ڪراچي ۾ آمريڪي قونصل خاني ٻاهران احتجاج ۽ وڪوڙڻ واري واقعي جا ٽي ڪيس داخل، سرڪاري فرياد تي داخل ڪيل ڪيسن ۾ دهشتگردي جا قلم شامل، ايف I R جي متن ۾ ڄاڻايو ويو آهي ته ڏيڍ کان 200 ماڻهن جهنڊا هٿ ۾ کڻي احتجاج ڪيو، ڪجهه ماڻهن قونصل خاني ۾ داخل ٿي وڃ ڊراهه ڪري باهه ڏيڻ جي ڪوشش ڪئي، احتجاج ۾ شريڪ ڪجهه ماڻهن فائرنگ ڪري ٽريفڪ جي پوليس چوڪي ۽ بختربند گاڏي کي به باهه ڏني. ٽنگواڻي ويجهو پراڻي تڪرار تان ٻه نوجوان قتل، چاندني چوڪ وٽ هٿياربندن فائرنگ ڪري آچر بکراڻي ۽ معشوق ڏاهاڻي کي قتل ڪري ڇڏيو، واقعو مرهٽياڻي درين ۾ هلندڙ پراڻي تڪرار تان پيش اچڻ جا اطلاع. پڊعيدن ويجهو ڦر مذمت، نوجوان قتل، ميرانپور لنڪ روڊ تي چئن هٿياربندن نوجوان خالد مبيجو کان ڦرلٽ ڪندي مذمت تي فائرنگ شروع ڪري ڏني، فائرنگ جي نتيجي ۾ نوجوان زخمي ٿي پيو، جنهن کي نازڪ حالت ۾ اسپتال منتقل ڪيو پئي ويو ته. هن رستي ۾ ئي دم ڌڻي حوالي ڪري ڇڏيو. ٻانڌي ۾ ڳوٺ علي نواز جمالي ڀرسان هٿياربندن جي فائرنگ ۾ هڪ ڄڻو قتل، موٽر سائيڪل سوار هٿياربند فائرنگ ڪري نوجوان منٺار لاشاري کي قتل ڪري آساني سان فرار ٿي ويا. موري ويجهو ٽرڪ ٽرالي جي ٽڪر ۾ معصوم نينگر جي پاٽجي فوت، حادثي ۾ فوت ٿي ويل نينگر جي فيضان علي ٻرڙو طور سڃاڻپ، اسپتال مان ضروري ڪارروائي بعد لاش گهر پهچڻ تي ڪوهرام. تنگواڻي ڀرسان معصوم نينگر اوڙي وگهي فوت، ڪيترا ئي ٻارڙا اوڙي ۾ مبتلا، ڳوٺ رسول آباد ۾ چئن سالن جو عامر پٽ اياز ملڪ اوڙي وگهي فوت ٿي ويو، صحت کاتي ڪي به اپاء نه ورتا، ڳوٺاڻن پاران صحت کاتي جون ٽيمون اماڻي چڪاس ۽ علاج ڪرائڻ جو مطالبو.